سلام زخبركم تقاطعتي سينما سمرم فدرشن كردم مكينان موتر سايكلن سنبت 29 ጥቅምቲ ኣብ ከባቢ ማይደምነት ውድድር ብምስራዕ ብውዕውዕ መንፈስ ኣካይዶም እትንጉሆ ረፋድ ዝፈለመ ውድድራት ብድምቀት ተሰላሲሎም በሃገራዊ መዝሙር ድሕረ መኽፋቱ ድማ ናብ ዝነሎም ዓመት ካብቲ ቅድሚ ሕጂ ፍልይ ዘብሎን ተነይሮም ብዝበዝሐ ቁፅሪ ሓደስቲ ተቐዳደምቲ ዝተሳተፉ ምንባሮም እዮም ብሓፈሻ ድማ ኣብ ኩሉ ምድብ ልዕሊ 40 መካይን 7 ሞተር ሳይክልን ተሳቲፈን እቲ ኣዝዩ ብርክት ዝበሉ ተዓዘብቲ ዘለዎ ዓውደ ስፖርት ካብ ኩሉ ሸነኻቱ ዝመፁ ኣፍቀርቲዩ ተሰኒዩ ውድድራቱ ኣሰላሲሎም ፈለማ ድማ ኣብ ናይ 1000 ሲሲ ኣብ ካልኣይ ጉጅለ ዝተቐመጡ ተቐዳደምቲዮም 10 ዙርያ ሸፊኖም እቲ ውድድር ከም መጀመርያው ምዃኑ ድማ ኣብ መንጎቶም 8 ዝበፅሑ ተቐዳደምቲ ዝህሉ ናይ ሕልኽ መንፈስ ብኣውግዩ ኣቓልቦ ስሒቦም ውድድር ክጅምር እቲ ሕብር ባንዴራ ድሕሪ ምልዓላ ድማ ኩሎም ተቐዳደምቲ ንመካይኖም ፍጥነትን ብምዝያድዮም ተጓዒዞም ላንቻ A12 ዝዓይነታ 45 ሓይሊ ፈረስ ዝነበራ መኪና ሒዙ ዝኣተወ ፋሲል የማነ ድማ ብዚ ዝኾነ ፀገም እዩ ንውድድሩ ቀዳማይ ብምዃን ክቕልሶ ውዒሉ ከም መሰረት ናይዚ ድማ ንዓወቱ ክውን ገይርዋ ፊያት 127 ዝዓይነታ መኪና ዝዘወረ ናሆም ኣብርሃ ካልኣይ ክኸውን እንከሎ ብፊያት ኡነ ዝተቐዳደመ ናትናኤል መኮነን ድማ ሳልሳይ ኮይኑ ኣብ ፖዲዮም ደይቦም بتمسسالي سيعبهم دحرنا يقرب دقائق في اللي أبناء شحن 300 سيسي ناي جمرتي زي تدلادلو يوم أبو ردر تتعميدهم زوم تقدم دون كم تم كدميهم زنبرو حدثتي زمسلو أين برون نزتو هبهم 10 زريعات مالت عيوغزة بقوب بهم سريحهم أبزي ردر تويوتا كومباكت ناي 57 حيل فرس ماكينة حيزو زتو ولادر فانيل إمحام دحري زر أيو منك سقاسات نزنبرة مسنقلات بتكورنتي أكايدوام كموز يتدمه نمك أدمتو زريع كاتولا من بزي تقازات ما نعوتو كون كجبر أيتسجمن بتيوتا ماكينة زت ودادره تقدماي موسى تحدث كلا يكونوا كعتقله هنيبال كفلاي دما نايسال سايت ترتاحيزوم دحرزي شح سيسي أب مدب حد زنبوريوم أب مودادر بوتا ترخيبهم بحفيش دما كبر 45 كسب صوصة حيل فرس مع كنزلون مكاين نبرام زور درن خم قديم تقدماي حيل مكيال تولد زعم مسلو أكاتي تقريبهم ونو زمل ليا ماكينة زحازت تقدماي علي ولد مكيال لتمسو زتسلفو كموائل كيروس تيدروسيوم أبراهام أرايا نفتعلم برخت الأزار سمعون نوي حلقات فلي بمقاعز دما زتلفة كيلومترات نبيلو تقعيزوم ولو كه فيات 127 حيزم زنبرو عوت ولد ميرون تولد بدن نمركابو تسعرتاتهم انت زايدو بقليلو حسب لبهم كسمر لهم عيكالن بز بسرت قدماي آلاي ولد ميكال كالاي عوت ولدو سالساي دما ميرون تولد بدن بمقان وددرم بعوت زازيمام كاتسيلهم نبرات نايشين 300 سيسي مكاينهم فتيشمم نوددر دلوات كوينهم عاتيوم ازوم تقدمتي كابز حلف عامتات تحيزهم ننحل هدم زفالت بمخانم دما ابعزا ورقم تنقاقا يقدسهم مخانو زمات عيلبرن بز مسرت كبقسو زحبر ملكت مقوارهم 55 حيل فرس زلوا قالف زعين ماكينة زعتق ملكاس غزاي فتنة ماكينو كيقدليو نزتسلع 14 زرافات كما يكسوتي تراعيوم ولعقه تقدمتي عوت محرن داويت ماتي وسن كاب اقرو مفلاي انت عبيو اب ماكينو ملو رأس متأمان زقبرة ملكاس غزاي فصم متحز تسعنو بز تحقج دما قدما يكونو مزازم حنصاص كرغز كلو عوت محرن داويت ماتي وسن دما تختيلو معتيوم أكل نزول الدركة بزخنا موتر سايكلون شوعات تقدمتي تساتيفهم يوم عبزي شمونت زريعة شفن ود الدركة زر أيوة منك سقاس مسات نيرو يكون بر بزقات ما تكنيكا وبلشت موتر سايكلتهم من تودر بمقلاسن حيلهم بقعتهم نمر أي زي بقاقو تقدمتي مرالهم السبر أقات أم خوين حليفهم ولا كوه بولك أو كلتهم كتسجنون أب فلما أنت فتنو بقللو شكرهم زفتح نبرن سلزقا نأمباي ساميل سيعبو كعوات له تثبيت زت قبرلو مسناي سمعتو زنبرة نهم يتبارخن بزي كذا قدمو موتر سايكلو كاب سرح وصعي مالت بتنسى زابيتمو دحرت كونتات حرقانو قوصاصر زي كالم زغنا محرن حويسكا كات وردر زت اليوم دحرت فصامي زنبر وطري كفقسو زتراي امباي ساميل دما بزي صقم قدماي كوينو كاتقولو إلياس مبرحتو دما كالاي كوينو تختيلو وددرو فصيموم بزي كازيم سوم كابست بغسو امناي 125 سيسقا هابتم قبر مسكل نمودا درت بلصو عوت زخونا يوم
ማይ ንኽዘንብ ዝሕብር ኣንፈታት ዝረኣየሉ ኣፍቀርቲ ናይ ተዓወደ ስፖርት ጽላል ሒዞም ንኽሪእዎ ዝቐሰቡሉ ኣጋጣሚ ከዓ ኣብዚ ውድድራት እቶም በመጠኑ ዘይምኑን ተሃራፊ ምንቅስቓስ ብምርኣይ ዝፍለጡ ኣብ ክልተ ክፋል ዝምደቡ ናይ 1600cc 9 ተቐዳደምቲ ኣብ መበገስ ቦታ ተረኽቦ ካብ ምድብለ ኒሳን ዝዓይነታ ማኪና ሒዙ ዝቐረበ ምኩር ተቐዳዳማይ ሙሉጌታ ሃይለ ዝርከባ ብምዃና ምስኡ ዝነበሩ ተቐዳደምቲ ኣቐዲሞም ካሃድሞ ጥራይ ምርጫ ነይርዎም ውድድር ድሕሪ ምጅማሩ ግን ሙሉጌታ ሃይለ ተሽከርካሪቱ ክምልካ ኣይተጸገመን በቐሊሉ ንዝነበረ መሰናኽላት ብምትዕጻፍ ድማ ዝሕለፍ ኣይነበረን ስለዝኾነ ከዓ ነቲ ውድድር ቀዳማይ ኮይኑ ክዛዝም እንከሎ ካልኣይ ኣሚር ኢማም ሳልሳይ ድማ ያፌት ዮሴፍ ኮይኖም ካብኡ ብዘይፍለ ድማ ካብ ጉጅለህ ክረአ እንከሎ ብፍርድ ማኪና ናይ 108 ጉልበት ውድድሩ ዘካየደ ሓበን ጎይቶምን ማዝዳ ማኪና ዝነበሮ ሳይሞን ተስፋይን ንኣኒስ ኑረዲንን ተዓገስ ዓንደ ብርሃንን ዛይዶም ቀዳማይን ካልኣይን ኮይኖም ብምእታው ተሸለምቲ ወርቅን ብሩን መዳልያ ኮይኖም እቲ ንልዕሊ 6 ሰዓታት ዝቐጸለ ውድድራት ማኪናን ሞተር ሳይክልን ኣብ መዛዘሚ ናይ 1800 ኣብ ሓደ ተጠርኒፎም ዘካይድዎ ውድድር ኣስዒቦም እቲ ናይ ወትሮ ዕወት ዝኾነ ንጉስ ሃብተ ድማ ነቲ ናይ 1800cc ማኪና ሒዙ ዝኣተወ ምኩርን ናይ ቅድምን ብሉፅ ስፖርተኛ ኣቶ ጊላይ ገብረ ኣምላኽ ሓንቲ ዙርያ ብላዕሊ ሂብዋት እዮም ዋላ እኳ ሲራክ ሙሉጌታ ኣብቲ ምድብ እንተነበረ ድሕርቲ ዝተገብረ ውሳኔ ግን ዘይዕግበቶ ብምግላጽ እዩ ብድሌቱ ካብቲ ውድድር ተዓልዮም ኣብዚ ሩስን ኮይኑ ዝቐረበ ውድድር እቲ ብሞዴል 2003 ማኪናኡ ሳባሩ ዝሕንበብ ዝነበረ ንጉስ ሃብተ ማርያም ካብ ፈለሙ ኣትሒዙ ፍጥነቱ ነቲ 16 ዙርያታት ከዕንድረሉ ከኣለ ነተን ኣብ ናይ 1800cc ዝነበራ መካይን ከም ናይ ቤነ ስምዖን ሃኒባል ግርማይን ሄኖስ ገብረ ህይወትን ብዙርያ ክቐድሞም ከሎ ንጊላይ ገብረ ኣምላኽ ግን ኣብ ትሕቲ ቁፅፅሩ ከእትዎ ኣይከኣለን ካብ ግዜ ናብ ግዜ ዝተዋህበ ዙርያታት ክዛዝም ዝተቃረበሉ ድማ ጊላይ ገብረ ኣምላኽ ዝንበርከኽ ኣይነበረን ዋላ እኳ ንጉስ ሃብተ ፍጥነቱ ወሲኹ እንተቃረቦ ጊላይ ግን ቀዲሙ መዛዘሚ ሕንጻጽ ብምርጋጽዩ ንዓወቱ ክውን ገይርዎም ንጉስ ሃብተ ድማ ናይ ካልኣይ ደረጃ ሒዙ ኣብ ናይ 1800cc ዝነበረ ተመሳሳሊ ናይ 16 ዙርያ ከዓ ጋልፍ ማኪና ናይ 139 ሓይሊ ፈረስ ዝዓጠቐ ሮቤል ክብሮም ንካልኣይን ሳልሳይን ዝኣተዉ ሄኖስ ገብረ ህይወትን ኣሕመድ ሑሴንን ኣኸቲሉ ቀዳማይ ኮይኑ ተዓዊቶም ኣብ መወዳእታ ዕዉታትን ውልቀ ሰባትን ዝተዳለወሎም ናይ ዋንጫን መዳልያን ምስክር ወረቐት ካብ ላዕለዎት ሓለፍትን ናይ ክብሪ ዕዱማትን ኣባላት ናይቲ ፌደሬሽን ተቐቢሎም ኣብዚ ዝተኻየደ ውድድራት ዝኾነ ሓደጋ ዘጋጥመ የለን እንተኾነ ብዙሓት መኻይን ካብቲ ዝነበርኦ ንላዕሊ ብምጉያየን ኣደዳ ምግጫው ኮይነን ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ሒዝናልኩም ዝቐረብና ፍጻሜታት ስፖርት ኣብዚ ተዛዚሙሎም እስካል መደባት ነገርፈኩም ብወገነይ ሰላም ሲነማ ሰመሬ ካቢዚ ሓይልና حبوز دستا سحاب سنيت رفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري قطعو مزنك